ما خلنا ندخل قبلك بالحلال. اذا هاجه مسكانه وغلاتك. كلنا يا عم. خالاتي انت ما عندك خاله عندي. اسمع انت بس النور خبط، بس قو قلبك، قو قلبك رجال، انت رجال ما شاء الله عليك وعلى هيبتك، اجل هالشنب ذا على الطال. والله تبي الصراحة؟ ايه. على الطال. على الطال. امشي امشي تخاف امشي. يا جماعة الخير، يا جماعة الخير، أنا مختلف ويا أبو دويش ومن سحور، متحدين من سحور. يقول أبو دويش أن العضلات اللي على البسمي ذا ليه شغلة أسبوعين ثلاثة ويفشون. يعني صحيح كلام ان لو انت ما لعبت، ما رحت الصاله، ما لعبت في الرياضة، بس انتهى التحدي. السالفة منك، الحركة منك مريضي. ما لي دخل. اجل هذا ايش تسوي؟ ليش؟ مريضي من اللي طلعت هذا؟ منا شو بدك تسوي لك الماي ليش؟ شو اي مسابقة اللي تتكلم عنها؟ اي مسابقة؟ يا اخوي بس مسابقة وجات مسابقة. لا يروح لا يروح لا يروح النوري، لا يروح. لا ابي العاب ولا ابي شيء، خلي المسابقة ياخذ فيها ربع. محمد علي ما بخير والله، ولا ريال 3 يا النوري تعال تعال خلينا نكمل المسابقة. لك ما بكمل يا النوري دقيقة عاد يا النوري، انت الحين عديت المرحلة الصعبة، يمكن الحين يصير من حظك الجوال تنسب. كيف تنسحب؟ اقول لك طلع عقاب بعد ثانية. ما في ان شاء الله، ما في الا الخير ان شاء الله يا النوري. بكمل. كمل اكيد. بكمل الرجال، خليهم يدوسون على بطني عشان الجوال. بكمل. ما عليكم بالي، ما عليكم، انت عديت الصعب وما بقى الا السهل. يلا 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 يلا. ها؟ ايوه تختار. دقيقة روح روح ابي ابو دويش كلمتين هون. دقيقة دقيقة دقيقة. خايف يا بشماغه. راح اجيب شماغه، راح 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 راح. رقم بس ما تقول انا اللي علمتك. لا لا والله ما اقول، ما اقول. احلف. والله ما اقول ان انت. مشكلة عزيز غالي علي، مشكلة عزيز غالي. اختار رقم 9. 9؟ اسكت اسكت. الله يوافقك. بيض الله وجهك. تستاهل والله. بعد كيف لك هدية. بعد عمري والله يا ابو دويش والله.